ہرژُو رزونگس، ہرژوئی بقزن کُن زنگ کُنِنگ سکنگس۔ تا ژھک لہ تھقپی ریس تھونس۔ رگوے لچِت گنگمہ تنگ مہ فوقپن۔ بونگ ژوخسے لنگسے تھقپن پا۔ دو بی لزا لہ تا مار فیونگمی ریس تھونس۔ دے ردونگفی ہرژو بی بقزن کُن تسیرِنگ نُو غوار خسُوم خسُوم جِب جِت تنگس، مے کھہ ستروے اِن۔ نمزو جُوکستون، لگو لہ کھخلب، ڈراخمو مے فوا نہ ریدخ لہ تری کھیرید چھقسے گوید، یا چُولچُول پو کھیچنگ چی خسُوم خسُوم جِب جِت زوس، رگو لہ مے بونگ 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 سپربین۔ ہرژو ہنگوسے فیونگمی چُولی مار ژھد اِن، یو ڈراخمو اِن، ڈرانگ مار زیربین۔ دو جُوک لہ سکولے نہ کولبی اِن سپقپن۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینلی کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُوبیس لہ کھورے غلام عباس سودے ینگ رین چِک تھونسید۔ دیرِنگ ن٘تی خپیری ژھیر پو ن٘تی ہرژو ردونگ مرفیونگی لوکسِنگ یود۔ ن٘تی بلتی مثال سہ یود۔ ہرژو ردونگ مرفیونگ دو نن٘ا بُوژھونگ لہ لسمنگ یود زیربو اِن۔ لُودفیونگ خلنگ زُون یا خلنگ زُون لوقچق دو بُوژھونگ لہ لسمنگ یود زیربو اِن۔ ن٘تی بلتی یُولی دی نرفی ٹھرِم کُن، دی سمنگ کُن، نِ٘ت اون٘ی زدرُونگ ژوخ چی مین ہے می یود کُن، یا ایچھت فیونگمی تمڈرِک سی کڑے ہا ہا ہُو ہُو ژوخ چی مہ شیسے۔ دی نرفی ٹھرِم کُن ن٘تی خسون لوکسی زبتھُون٘ی سمنگ ردو ن٘تی زگوتھیمی کھہ نہ روزی زدمی سترول اِن۔ سوشِنگ لہ تھونچد لینے کھیون٘ین کولبو، دے خسون لوکھ پو ہرتنمید چھوخبوا ژوخ چِن۔ رین ژام ن٘تی رگون٘ی ہا فوقسے مِک کُن لہ تھونگسے دُوکسے۔ بیروق سرسِنگ نہ نق اوسے لہ تھونچد لین مہ فوقپا نہ، ن٘دانگ منگفو سی ن٘تی دی روزی اونگ چُوس نرفی ٹھرِم کُن سکیوربا نہ اِن۔ تا ن٘ری خپیری ژیر پو جواب یود۔ ن٘ی زوخچن یُولی سو نہ چھُو خسیرے نہ مار اِن۔ ن٘ی یُول پوینگ ہلتسے کھیونگ نہ مید چس چی چنگ مید۔ وخ چِک یودپا ن٘تی تھق رِنگ گوق رِنگ ڈرونگ کُنِنگ دوسے سے یودپِن۔ ستون گوے کھہ ہرکنگ نہ ہرژُو نہ شوقلو ہندوق کُن لہ سکما تنگسے، تا ن٘تی دُونمی ننگ کُن ہندوق کُن ٹُوم تھُودے یودپی، ہندوق گنگمی کھہ ہرکیانگ ہرژُو نہ ہرکنگ نہ ستارگا ژونگ تِلے فنگسے تھونگمِنپا۔ دونگ سکمس کیالبونگ نُو غرُوم کُنِنگ لینس تا سن٘وا ریاقفِن۔ سوسوے بوس ژا یود کھن سی سوسو سی سترگا یقپا چق سن٘وس۔ تا دے زدود یود کُنی سی ڈرون٘ی نن٘ا بُوژھونگ روخ لہ سکت زیربِن۔ سن٘وسپی ہرژُو بے مار پو ژھد اِن۔ ہرژُو مہ سن٘وا ردُونگسے فیُونگفی مار پو ڈرانگ مار اِن۔ ڈرانگمو اِن۔ ڈرانگ مار کھوانگ نہ تا ہرژُوئی شُوب شُوسے فیُونگفی مار پو لہ زیربِن۔ تا دو تھن٘ا کھیربا مید۔ ہرژُو مہ سن٘وا فیُونگفی مار پو جُوک لہ سکولے نہ کولبا رگوسپِن مید نہ کھو ڈرانگمو اِن۔ تا ہرژُو سن٘وسپی لزا لہ ہرژُو ردُونگمی ریس تھونید۔ بُوسترِنگ کُنی ردُونگمی اِن۔ بُو سہ سہ ہرژُو ردُونگمی اِنپا، اون٘ا ہرژُو ردُونگمو یقپا چقپو دو سن٘و مار فیُونگمو نن٘ا بُوژھون٘ی نرفی پو اِن۔ ہلٹنُوس چی ہا بُوسترِنگ نِ٘ینِس دُوکپِن۔ نِ٘یسکو سی ہلٹنُوسی بُو کھُوربِن۔ چِکپو سی ہلٹنُوسی بُو لینمِن، چِکپو تیانگمِن۔ اے چِکپو سی تیانگمِن، اے چِکپو لینمِن۔ دو لق زبینگ یودپی نن٘ا بُوژھونگ لہ میدپی دے دوغو می گو اِن۔ دو مہ شیس نہ یا ہلٹنُوسی بُو لینمو نہ تیانگمو بینی چِکپو لقپی گنی فوقپِن۔ دو ن٘تی دُونمی دوغا چن ننگ تھُوب کھنگ تھُوب یودپی نن٘ا بُوژھون٘ی دوغو اِنپا۔ دوسے ژوخپو غبیاری اسدی وخ لہ سہ دخون چِک لہ دُوک چھل چی تنگمی اِن نہ دو لہ سہ لقپو لہ ٹریمونگ لہ تھونچن لقچُو بورے کھروا ژوخ چی گار یودپا۔ خیر تم پو کھُوٹ ہرژُو رزُونگس ہرژُوئی بقزن کُن زنگ کُنِنگ سکنگس۔ تا ژھک لہ تھقپی ریس تھونس۔ رگوے لچِت گنگمہ تنگ مہ فوقپِن۔ بُونگ ژوخسے لنگسے تھقپِن پا۔ دُونو چِک ترلبی اِن۔ خوش، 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 خوش بین۔ دو بی لزا لہ سن٘یامی اِن۔ ژھکبُو ترُودپی ریسی ژھکپو ہا بقزنی سکتپو زِپ، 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 زِپ بین۔ گوانہ سن٘یامی وخ لہ ہرژُوئی بقزن پو لہ مار لجِب، لجِب، لجِب غزربی اِن، زُونے یودپی توغلے نہ تسی روبِنگ نُو۔ دو بی لزا لہ تا مار فیُونگمی ریس تھونس۔ دے ردُونگفی ہرژُو بی بقزن کُن تسی رِنگ نُو غوار خسُوم خسُوم جِب جِت تنگس، مے کھہ ستروے اِن۔ ژھِک ژھِک گوا چِک غوار گنگ چھُو فراپ چی تبنگ ہلوِنگ نُو کھری چھُو تھنگفا ژوخپو ٹیک زدم اِن۔ مار پو فلُوم بیُونگمی اِن، دو لہ چُول چُول زیربی اِن۔ گوپی وخسِنگ نُو لِنگپون٘ی سی جُوک ستونی کھہ سکِنی غبوسپا سترُونگما گوے وخ لہ دے چُول چُول پو کسینگ تنگسے کھُورے گوے اِنپا۔ نمزو جُوک ستون، لگو لہ کھخلب، ڈراخمو مے فوا نہ ریدخ لہ تری کھیرید چھقسے گوید، یا چُول چُول پو کھیچنگ چی خسُوم خسُوم جِب جِت زوس، رگو لہ مے بُونگ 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 سپربی اِن، کھوقپہ تروسے۔ سن٘وسپی ہرژُوی چُولی مار ریدخی ژھِل پا ژھد چن دُوکپی اِن۔ ریدخی غبوسپا سترُونگمو یدانگ لہ شاید مہ چھُود چِپو۔ وخ شِنگ یودپا ڈرون٘ی شلمون٘ی تھوق تُو ریدخ بب فِنپا۔ جُوک ستونی کھہ ریدخ سی ریُو لینمی اِن، دو لہ زیربی اِن غبوسپا کھوربا۔ دے وخ لہ سکینچن برغین ٹھیونگ کُن ریدخی ژھوینگ نہ بر بیاسپی وخ لہ یعنی ترانگ فت سونگسے کھٹپی اِن۔ دے وخ لہ لِنگ دود مہ دود زیربے میدپی اِن۔ اونہ تمژھیر پو نُورس، گو لہ جوا بیاس، ہرژُو ہن٘وسے فیُونگمی چُولی مار ژھد اِن، یو ڈرانگمو اِن، ڈرانگ مار زیربی اِن۔ دو جُوک لہ سکولے نہ کولبی اِن، سپقپی اِن۔ گوپا چوق سکیسپی بلبِس لہ یا لوہور تھونے من نن٘ا بُوژھونگ سکیسے بنگ ہے یودپی وخ لہ مِگِنگ ڈرانگ مار تنگمی اِنپا۔ بنگمہ بُوسترِنگ کُن لہ کُونڈغی بُوک 15 ریرے مِنمی اِنپا، دو سکولے کھونگ بلی ہرتُھونگمی اِنپا۔ ہرکیانگ مار گوے اِنپا دے بلیو۔ لقپی کھہ ژیرے مار چی گار بیُونگیدپا تا ماری فیدپو کُونڈق پِنگ کھٹپی۔ خو کُونڈق رگُون پو بنگنو لہ مِنڈُو ریرے بزو لہ کُونڈغی بُوک فیلے مِنمی اِنپا۔ گونتھق سی چُوکپی وخ لہ دو بنگنور کُنی کھوقپہ تروس چُوکپی اِن، فن چھقسے اِن۔ تا چُو کُونڈق کُن ن٘دان٘ی زے اِنپا تروبر سنبر لہ۔ مار فیُونگمی بُوسترِنگ کُن لہ دے جق لہ زن کھم چھدپی اِن، دے ماری تری درف نہ لجد پو سی۔ دونگ لہ تروبری کھمسِل چن زاچس مِنمی اِن، رگُون زیرے، کُشُو زیرے، یمبلہ سی کِسِر دو لہ ہرکن٘ی موسکُو بورے۔ دو مید نہ کھوقپہ خلُودے کھیونگسے چنگ زا مہ ینمی اِن۔ خپیرو کھُوٹ بیاسے جوا بید، کھوخنت ہِش یود کھن لہ ہرژُو ہن٘وسپی چُولی مار فنمی اِن، خنوتپی مین۔ تازہ لہ سہ کارفو مار غبیار لہ، چُولی مار رگُون لہ اِن۔ مار ژھِل یودپی شا خنودید زیربو ن٘دانگ ن٘تی اتا اپون٘ی دے نرفی ٹھِم پو سکیورسید۔ ن٘تی یا تھومبلوس گنگمہ رگُون وخ لہ فیُونگفی اِن۔ ننگمی چِک نہ درا یودپی فونگ کُن لہ غدونگمی شونگول بورے مِندب جِبجی غاغا لوقسے یا پہ یا زیرے دے فونگ پو لدب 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 سکُولے سا کھوانگ لدب لدب گُولبی اِنپا۔ دے وخ سی شِنگی ریڑونگ دوسے بازار کُن لہ یود، دے ریڑونگ لہ شِنگی زگیری بوربی اِنپا۔ فلق شِنگ پو سہ شِنگی۔ چورونگ خسُوم خسُوم جِبجی سا سکنگسے تا دے ژھرمونگ لہ مار ژھِل چا خنو دُوکپا تا۔ ہلتوئینگ کھوانگ دے مار پو نہ ژھِل پو لہ کھرانگ کھوانگ مہ چُوکپا نہ دوسے ن٘دان٘ی دے ستروق رگو لہ فنمی نرفی ٹھِرِم کُن فنگس۔ ہرکیانگ بازاری چیز گومبہ چِک درُولبا ہُشیار۔ ن٘تی دے گلاب ژوخ وخ وخ سی نرفی ٹھِرِم کُن مہ فنگس نہ ن٘تی یُول پو آباد کھٹپی اِن، ننگ پو خسودپو چن گوے اِن، ستروق رگو نم نید کھٹپی اِن، زگو تھیمی کھہ رزق پو سہ تھوبی اِن۔ اے ژھے دی ژھے ایکھہ غدیانگسے دُوکپو سہ مہ گوے اِن۔ جنمی کھوقپہ نہ آخرت زیرید، کھِلی غدیانگ نہ کنگمو کھیا۔ ایکھہ چی ڈیانگسا سی کھہ ن٘دانگ دی ہرژِنگ ہرژیس کھیونگما یودپو ہرکنگ میدی ہرژَخمہ اِن ہے می یود کُن۔ یا دِرِنگ خپیری ژھیر پو یہی یقس، ایرے سی پروگرامِنگ ینگ خپیری ژھیر چی کھُورے اونگ کھن دے من پو یس جُو۔ خدائی فارِنگ۔